السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ، نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا نور الله صلى الله تعالى عليه وسلم. نغے میں سی اللہ سبحانہ و تعالی کی اوکو این فا دانو لاوی نوفن غے گئیں مہرجب نوفیا دعا ابیک اللہ سبحانہ و تعالی کی لی دونو توفیق پوریس پہ سا محلہ ایک نو گئیں بکو برکت ایک دا سا مہ ساکرے لا اللہ سبحانہ و تعالی سب نو ابیک گناہ فیا نوفیا تو موت خوابائی نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فن جیا رجب شہر اللہ وشعبان شہری ورمضان شہر امتی رجب اللہ سو محسا شعبان مو محسا رمضان مو امت سو محسا تو ما ایک تو لیزو لیپو اللہ میں سلمو سیکی اینا کنکشو ابیک اللہ سبحانہ و تعالی نو بزین ریس پہ سا ماہ رجب لا اللہ سبحانہ و تعالی سو ماہ سا دا کی فاسو نو بیزیں ریس پہ سا ماہ لا نو بیزیں فیا سینک فا نماز او پلیس نو بیزیں فیا نفل عبادت اسی نو بیزیں لیا قرآن مقدس بکو ایک نو بیزیں گوڈ روزا ایک نو پاف یا گناہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم انجیا رجب سو والیا قومی تو بان موہ لباغی کما محمد صلی اللہ تعالی علیہ وسلم سو غوندیا قومی تو بان انبیاء کرام علیہ السلام سیکی گوڈ این روزہ لگئیں اینوں سو روزہ سو سباب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انجیا سیکی گوڈ روزہ موہ رجب اللہ سبحانہ و تعالی توا کی سو سو ریس پھون سبیلی تھی غیمیے تو سو گناہ فنی افاسے میں سلمو گناہ گناہ صغیرہ گناہ کبیرہ کو این جمن فیا توبہ لیلہ گناہ کبیرہ سی افاسے دیزیم سولاوی کی ان غیستے اللہ سبحانہ و تعالی قصاف لی اوے گناہ توازیم ایک زو قیامت لی پاپو گئن سواف دا آنکو این حدیث پاک رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انجیا دا جنت اینا این کنال لی آپیل رجب سے کی گود این روزہ موہ رجب لی پو گئیں دلو سا کنال لا حضرت سعید شامی رضی اللہ تعالی عنہ غاکوں تے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم انجیا سے کی گود این روزہ دا رجب لی گئیں سباب این موہ سو روزہ سے کی ان گوڈ ست روزہ اللہ سبحانہ و تعالی فہم ست لاپوت جہنم پولی سے کی ان گوڈ وت روزہ اللہ سبحانہ و تعالی اویا وت لاپوت جنت پولی سے کی ان گوڈ جس زو روزہ لپوتون ان لاوا جیلی اللہ سبحانہ و تعالی ان پودون توا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عن ان غاکوں تے اسے کی چیمون گود روزہ بین سے چیم زو رجب اللہ سبحانہ و تعالی دون لی سانسوت ماہ سو روزہ سو سباب سازولا میم رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم چی گئی معراج ایک چی گئی نماز قوم کادو تو بان فقیہ ایسیا اسلام دسا ماہ اینا بکو برکت نفیا دعا اب ایک اللہ سبحانہ و تعالی کی دونو توفیق پوفیا عمل لولا ایک تو عبادت سے کی نو فیا پو صدقہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فیا قبول دا سو بارگاہ آمین بجاہ نبی کریم علیہ الصلاۃ والتسلیم السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ